السلام علیکم سنگت آک، خوش ارفے، خیر اوانی، اللہ نمے خوش تخے۔ بڑے نما مجلس ٹی برسا کینک۔ ہرانگی کہ دانگی ہنکان ننا ہندا قصہ غاک نم تو مسو پیدوار۔ ہراڑے کہ خنک ننے کس اس پائے، بخیر ماما، انت حال ءِ نما؟ اڑے بابا، نن نمے درست کپنہ، ہمے دا انت کریرہ۔ پائے، ہو، نن نے درست کینہ، دا مست ئنا وخت بسائے پائے، مکھڑ کائے شاہناز، گڈی جھلے گراناز، داسہ انت ہلوک کنوکو سے، ہلوک کنوکا عالم ءِ، نن پیدوار مس مخلوق نا یام ٹی ہر کس خنک ماما درست کینہ نے۔ سنگت آک کہ ننا قصہ غاتے تو بھاز ہلسا کیرک، ہنسا کیرہ، انجا ہچو چڑس خنپنک دا کہ ارے قصہ غاتا مقصد معلومیت ہندا اس کہ نن پان ننا چینل ءِ نم مچیک سبسکرائب کرے، ننا بھی است بڑزا برسا کرو، ننا بھی خفا تمسا کرو کہ یار داخس کا ہمو ہراڑے او چوک اسے آ اوکا خنہ ماما ننے درست کینہ نے، بس ہمو خالی درست کیرہ کارہ، پین تو معلومیت اف کہ داسہ دا انت درستی سے، انت درستی راستی گری سے۔ سنگت آک ہندن درست راستی حوالہ ءِ کرے، کس اسے اگہ دا نا قصہ غاتے بنگن، ابا قصہ ءِ بنگنرے تو ببو، کچاری کبو، تولبو ای تو کنا قصہ بنرے، قصہ نا وری مقصد ءِ بھی ہربو کہ دا قصہ نا مقصد امرے۔ دا گڑا و مرا نمو پیدوارن ملا لٹھر آن با ظاہر ظاہر پاشنی آتا بس پائے ماما نن درست کینہ نے۔ ای کسے درست بھی کپرک۔ اسہ وخت اس کراچی آ ہناسٹ ہڑسینگان ہنگان یام اٹ بننگ ٹی ہندا مش تیٹی مسیت اسے آ دیگر آ نماز آ ہڑسینگان۔ ہنداڑے دیر اس دڑنگان وضو کریٹ بسن مسیت ٹی پیہنگاسس، بھاکر شاغا ای تو کنا۔ ماما جوڑ اس پین خیر، اڑے بھائی تپرہ نی دیر اسے پائے با کنے ماما نی درست کروپیس، ای نا قصہ غاتے خنانٹ بنگن ویڈیو نے، ای اریر مونگا چرنا بندغ، اڑے ای کر خناس نی مونگا چرنا، دا تو بھلو ہیت اسے۔ بس گڑا ہمو غریب سلاہ خلک چاہ اسے کہ یار داسہ کسری دا گڑا نے تو ٹہپک، ننے بھی لالچ اف، نن بغیر لالچ آن کہ ارے داخہ سنگت آتو متا خلنگ ٹی ان۔ لالچ نا مسکہ تو داسہ ہر سنگت اسہ گھٹ کیک ننے، گڑاس سنگت اریر پائے نن تو دا قصہ اس اڑے بس قصہ غاتے تو شاغنک، لیکن ببو داسہ ای پند کننگ بننگ کپرہ ای آن ما۔ پین لالچ اس پین اس ای نم تو کپرک۔ کنے ہرا سنگت اس کنا ہرا کہ چینل ارے، کنے درست کریر چائسر کن کہ ہمو کافی ءُ کنا ہمو چینل والا سنگت آک۔ ای کہ ارے نمے باقی سنگت آک بسرے خوش کرو نمے ہندا کنا حوالہ آک ہندا قصہ آک کنا اریر۔